یار ٻہوں ہی دل خوش تھیا کھڑے۔ شکر ہے میرا ٻہوں وݙا یار مسئلہ بݨیا کھڑا، ٻہوں ٹینشن ہے میکوں ایندی وجہ کولوں۔ اڄ مسات میرا چھکا مریندا پئے۔ چل مسات، ݙٹھے ہی تاں۔ بیستا کروائی تاں اڄ۔ اڄ مار وت چھکا۔ اے میکوں تاں نہ چٹ۔ چل بھائی، اڄ کوں چھکا ماریں بولر کوں۔ بس، کوئی حال نہیں تیݙا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا عامر بلوچ تے عامر سرائیکی یوٹیوب چینل تے ہک واری ولاد تہاکوں ساریاں کوں ویلکم تھی ڳیا۔ دل دی اتھاہ گہرائیاں نال سارے دوستاں کوں سلام، پیار محبت بھرا سلام تھی ڳیا۔ اللہ دے کرم تے فضل دے نال اڄ دی ویڈیو کرݨ پئے سٹارٹ۔ ویڈیو سٹارٹ کرݨ کولوں پہلے جیڑھا جیڑھا ساݙے چینل تے نواں ہے، حالی تک چینل کوں سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی نال سبسکرائب کرو تے شروع کرݨ پئے اڄ دی مزیدار دھماکے دار ویڈیو۔ توں کے دیکھ رہا؟ کے دیکھ رہا توں؟ ہیں؟ ہاں، 4 وڄے the time تھیندا پئے، سورج اݙو لک چکے ہیں ٹائم، کیونکہ میں اتھاں آیا کھڑاں چھاں دے اتے سائے تے، تے ساݙے مزدور بھرا جیڑھے ہن بٹھے آلے اپݨا روزی روٹی کریندے پئن، اپݨا محنت مزدوری تے لڳے پئن۔ اݙو اوں جگہ تے ساݙا والی بال دا میچ لڳدا رہندے محلے آلیں دا، او حالی تک اتھاں کوئی وی کوئی نہیں آیا۔ البتہ ساݙے جیڑھے چھوٹے چھوٹے پلیئر ہن، شاہد آفریدی، بابر زمان، کیڑھے کیڑھے ہوندن ٻئے پلیئر؟ میں کائنی کھیݙدا۔ زمان، شاہد آفریدی، بابر اعظم۔ آہا، سارے آئے کھڑے نہیں تاں کھیݙن۔ آفریدی، عامر۔ ہاں، عامر تاں میرا ناں ہے یار۔ انضمام الحق۔ اچھا، جیڑھے ہن انضمام الحق، سارے میرے پیارے ݙو مسات ہی آئے کھڑن کھیݙن۔ تساں ورک کر رہے ہو سکول دا اپݨا؟ اچھا، میں نا سکولوں ہݨے واپس آیا تے میکوں ویگن اچ ہم، علی بھائی دی کال آندی رہ ڳئی، نمی چا سڳیا۔ اوکوں اصل تے تھوڑا جیہا کم ہئی میرے نال تے میں توجہ نہیں ݙتی۔ میں اوکوں آکھیا میں آساں 3:30 وڄے۔ تو ہݨ 3:30 میری انتظار تے ٹائم کافی زیادہ تھی ڳیا تے میں ہݨ زیادہ اوکوں ویٹ نہ کرواواں۔ اوندی کال تے کال ہے، میں اوندی کال نہیں چاتی، اوں ویلے ویگن اچ ہم پتہ نہیں لڳیا۔ ہݨ اوندی کال چاتی ہم۔ ہیلو، میں کو تاں گھر آیا کھڑاں۔ یار علی قسم ہے ویگن اچ ہامی نا، تے میں تو اگر جوں ہی لتھاں ویگن توں ہݨے لتھاں، میں تو کال کیتی ہے۔ ہاں، میں گھر آئی، بٹھے کولوں گھر ویندا پیاں۔ آ گھر آ، ٹھیک ہے۔ جوان ناراض تھیا ٻیٹھا، ول تہاکوں پتے بھرا، اے میرا بھرا، اے بھرا وی ہے ٻہوں اچھا تے یار وی ہے۔ ہر اوکھے ٹائم تے میرے کمے آندے، خدا دی قسم، اللہ اینجھے بھرا ہر کہیں کوں ݙیوے۔ او ملک صاحب، تے تھیوو غائب۔ شناختی کارڈ ݙیواں۔ تک پہلے یاد کیا نہیں؟ اوئے منا۔ توں آہدا پیا ڈکلائن تھی ڳیا، اکاؤنٹ میرا ویریفائی تھی ڳیا۔ چلو چنڳا تھی ڳیا۔ ہݨ مٹھائی جلو کھاؤ۔ کدی؟ پیزا کھاؤ۔ ہاں۔ کالا کالا دھواں دا پیا۔ اے پاگل آ، تھوڑ سجی کھانا تھی۔ او کیوں؟ بڑک نہیں کرتی، کل جیڑھی کڑھائی کھادی ہے۔ ݙوفا۔ کلھے کلھے کھاوݨ دا ایہو نقصان ہوندے۔ واہ واہ، کیویں تھوڑ تے ڈبلا بݨیا کھڑے۔ ہائے۔ تیݙا ݙیکھ شناختی کارڈ۔ اے علی، علی کھݨی اے۔ کھݨی، کھݨی، کھݨی۔ کھڑ، کھڑ، اڳتے تھی، اڳتے تھی، اڳتے تھی۔ یار، میں دکان توں موٹر سائیکل چھکݨے، اٹا گھنݨے، اٹا کائنی۔ سیریس۔ اڳتے تھی منان۔ اڄ تاں منے کوں نال چائی وتے ہیں۔ پھر نال کر یار منے۔ چھلا میݙا جی ڈھولا تے منے دا گنج کٹاں۔ ہاں۔ کیوں؟ تے بریکاں جو کائن تے ول کیا ہے؟ اے اساں آپ ہی بن بریک ہیں، ساݙیاں کیڑھیاں اڳے بریکاں ہن؟ اے منے ٻیا کجھ نہ ہووے نا، تیرا گنج چمکدا پیا ہوسی۔ علی زیادتی کرݨا پیا قسم ہے۔ تو کم چیک کرو، میکوں روڈ تے اݙے تے لہا کھڑا انہاں نے ٹردا ونڄ دکان تے۔ وݙا بھرا تیݙا یوٹیوبر آ، یوٹیوبر۔ شرم نہیں آندی تیکوں۔ گنجا۔ چابی تے ݙکھاؤ۔ اٹا کائنی، اٹا گھندا موٹر سائیکل۔ کل آکھیا نے، میکوں یاد نہیں آیا۔ ہیں؟ چین ڈھلی تھئی ودی ہے۔ چلو، میں ݙکھاؤں۔ فی الحال چلو 15 آلی نال گزارا چلاؤں۔ یار پتہ ہے مسئلہ ہے کہ میں سکولوں ولدا لیٹ، اٹا ہوندے صبح صبح چل ویندے۔ میں اڳوں پچھے مسئلہ تھیندے گھنݨ اچ۔ ہݨ نا سویرے لیساں علی بھائی دے ذمے، او اتھاں آسی سویر نال گھن ویسی اٹا۔ کتنی بجے؟ 11:30 بجے۔ چلو 11:30 بجے پھر اس مسئلہ ولدا رہے۔ اچھا، کالے کپڑیاں دے وچ بندہ کم کوئی نہیں کر سکدا، نہ دھوڑ مٹی والا نہ کشے۔ اٹا گھن کے آئے، میری حالت تھئی ہے، ݙیکھو سارے کپڑے۔ اڳوں پچھوں سارے، ٻاہیں سارے، ہر شے چٹے کھیر۔ ہݨ گھنٹہ انہاں کوں پہلے صاف کرݨ تے لڳسی، سناں ہتھ مریساں، پہلے کرے میں صاف کریساں، ولا سناں ہتھ مریساں۔ کالے کپڑے پاوݨ قسم عذاب ہوندے۔ میکوں ولا کالا رنگ ہی بھاندے، جیڑھی وجہ کوں میں پیندا ہر ویلے۔ ٹائم تھی ڳیا ویورز تقریباً 5:30 دا، مغرب ہی تھیوݨ والی ہے، بس سورج میں غروب تھیندا ودے۔ تے ڈاکٹر جیڑھے کوں چیک اپ کروایا ہاسے نا ہانیہ دا، تے اوں آکھیا ہئی تقریباً 5-6 ݙینہہ بعد ولا ہانیہ کوں چیک کروائے۔ تے اوئے بابا، اتے ݙیہدی کھڑی ہے۔ تے او اڄ ول تقریباً چھیواں ݙینہہ ہے اساں کہ اڄ ہانیہ کوں لازمی ولا چیک اپ کروں، کیونکہ طبیعت پہلے کولوں کافی بہتر تھی چکی ہے۔ چلو اساں کہ اگر ڈاکٹر صاحب کوئی ٻئی ہلکی پھلکی میڈیسن ݙیوݨی ہوسی مزید بہتر کرݨ واسطے تو او وی ݙے چھوڑیسن، اگر ہٹکݨی ہوسی میڈیسن تو او وی روک ݙیسن۔ چلو ہک تسلی تھی ویسی ولا، ایویں اساں نہ چیک کروں ول پریشانی ودی رہندی ہے، دل وچ خت خت ودی رہندی ہے۔ یہ بھاپ کتنی دفعہ ݙیندے پئے ہو؟ بھاپ تاں چلدی کھڑی ہے ٹنچر والی۔ ہل 5 ݙینہہ دی آئی ہݨ۔ 5-6 ݙینہہ دی آئی۔ ہک ݙو ٻال تقریباً 4 مہینے، 4.5 مہینے۔ بس وہی جیڑھے ٻال اونویں ہوندن ذرا۔ بس لاݙ پیار ہی ہے، ہر بندہ جیڑھا آندے، او الر الر ویندی ہے، کھیلݨ دا سارا کجھ۔ ایں عمر وچ ٻال ہوندے کھیݙݨ والا۔ او تاں بس ہتھ شتھ مریندے فل۔ ایں وجہ کولوں۔ فائنلی ویورز، ہانیہ کوں چیک کروا کے آ ڳئے ہیں ڈاکٹر کولوں۔ تے ڈاکٹر صاحب 3 ݙینہہ دی مزید دوائی ݙتی ہے، او سیم مطلب دوائی انہیں اڳتے ودھا ݙتی ہے، انہیں آکھیا ایندے نال فرق پوندا پئے، کیونکہ برنولا لہہ ویندا ہئی، نواں لواوݨ جیلے ویندے ہاسے نا، او ساکوں جیلے پتہ لڳدا ہے کہ برنولا لہہ ڳئے تو ڈوز ہک ٹیکے دی ضائع تھی ڳئی ہوندی، اساں ولا ناسے لیندے۔ تے ڈاکٹر صاحب آکھیا کہ او ڈوزاں ضائع تھی ڳیاں بالکل، ایں وجہ کولوں انہیں 3 ݙینہہ دی مزید میڈیسن ݙتی ہے، انہیں کہ او لواؤ، جیلے او لڳ ویسی نا پچھے انشاءاللہ ہانیہ بالکل ٹھیک تھی ویسی اور بالکل کھنگ وغیرہ، بخار وغیرہ ختم تھی ویسی۔ میں نا یار کافی ݙینہہ توں پریشان وداں، ٻہوں ہی زیادہ یار پریشان ہی ہاں کہ میرے کولوں ایں ٹائم ویڈیو بݨاوݨ واسطے صرف اور صرف جیڑھا موبائل جن تے بݨدی پئی آئی فون ہے پیا، آئی فون 6S۔ تے ایندا جس ٹائم میں گھن کے آیم نا، میں اوریجنل جیڑھا کیمرہ ہے او چیک کیتا، انہاں ویڈیو بݨائی۔ تاں میرے شاید تساں ریسنٹلی پچھلے ویڈیو ݙٹھا وی ہوسی، جنہاں میں سٹارٹ بݨایا نہیں، میں پہلی پہلی شاید ویڈیو صرف انہاں تے بݨائی، باقی ولا کیمرہ بݨایا۔ تو ویڈیو اپݨے آپ ریکارڈ وائس تھیندی تھیندی، مطلب ویڈیو صحیح بݨدی ہے، رزلٹ بہترین ہے کیمرے دا، لیکن جیڑھی پچھوں آواز ریکارڈنگ تھیندی ہے نا ویڈیو دی، او آواز اپݨے آپ مٹھی تھی ونڄݨی، اپݨے آپ نارمل آ ونڄݨی، بالکل اپݨے آپ مٹھی ایویں تھی ونڄݨی، بالکل ہینڈ فری تے وی ہلکی جی معلوم تھیوݨی۔ تو بڑا مسئلہ کریندی ہے۔ میں ٻہوں پریشان ہم، کہیں ویلے توجہ ݙیندا ہم، کہیں ویلے توجہ نامی ݙیندا۔ تاں میں اڄ ہک دوست ہے میرا اتھاں دا دائرہ دین پناہ، اوندی اپݨی شاپ ہے پئی، او آئی فون یوزر ہے، او آئی فون وغیرہ چلیندے۔ میں یوٹیوب توں بڑیاں ویڈیو ݙٹھن، میں نہیں سمجھ آئی۔ تاں میں آکھیا ہݨ اوندے کولوں وینداں، اوکوں ݙکھینداں کہ یار اے ݙیکھ ݙے، کیونکہ میں اوریجنل کیمرہ آئی فون ہووݨ دے باوجود وی میں کینڈی کیمرہ ایندے وچ انسٹال کر کے یوز کریندا وداں۔ خیر رزلٹ تاں اچھا ہے، لیکن دل کوں تسلی نہیں ہوندی کہ آئی فون رکھی وداں، ول وی میں ݙوجھا کیمرہ، بیوٹی کیمرہ وی استعمال کریندا وداں۔ آئی فون رکھݨ دا فائدہ تاں نہ آیا نا۔ تے اوندے کولوں وینداں، اللہ کرے یار میرا اے مسئلہ حل تھی ونڄے۔ اگر کہیں ٻئے دوست کوں وی ایندی سیٹنگ دا پتہ ہے، کوئی آئی فون یوزر ویور ہووے ݙیکھݨ والا، سبسکرائبر ہووے ݙیکھݨ والا، تے یار تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ہوسی۔ میکوں ایندا طریقہ ݙسو میرے انسٹاگرام دے اتے یا کمنٹ وچ ݙسو، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ ہوسی۔ پہلے وینداں اوں دوست کول، اللہ کرے حل تھی ونڄے۔ میں اصل نا پہلے سوچیندا ودا رہنداں، اڄ ویساں، سویرے ویساں، اڄ ویساں، شام کوں ویساں، ذہن توں ڳالھ لہہ ویندی، کم اتنے ہن پئے۔ تے ہݨ میں قدرتوں ویندا پیاں اݙے، تے چلو میں کہ یار تھیا ونڄاں اوندے کولوں، لازمی اوکوں پہلے کال کیتی ہے، میں آکھیا میں ٻیٹھاں تھیا، تے اللہ کرے میرا مسئلہ حل تھی ونڄے۔ ہاں، سیما، اڄ تک۔ فائنلی ویورز، میں سیٹ کروا گھدے اپݨا موبائل، تہاݙے سامݨے دوست کوں ݙکھایا میں اتھاں۔ تے میں اتنا زیادہ پریشان ہم نا ایندے پچھوں، میں کہ پتہ نہیں یار موبائل دا مسئلہ ہے کیا ہے۔ ولا ریسنٹلی نا میں تقریباً 3-4 ݙینہہ پہلے ہک ٻئے دوست کوں ملیا، اوندے کولوں آئی فون 7 پلس ہئی، اوندا وی سیم ریزن ہئی۔ تو پتہ بعد وچ لڳے کہ ویڈیو اساں جس ٹائم بݨیندا نا، ویڈیو، پچھلا جیڑھا بیک کیمرہ اوندے نال ہوندے ہک مائک جیڑھا آواز کیچ کریندے۔ تے جس ٹائم پچھوں سیفٹی واسطے جیلی ٹائپ شاپر ہک ہوندے، او لویندا نا پلاسٹک دا، تے او اوں سوراخ دے اتے آ ڳیا۔ او کہیں کی ویلے موبائل اپݨی مرضی تے کݙاں کوئی چھوٹے موٹے سوراخ وچوں آواز کیچ کر گھندا ہئی، او نہیں تے اپݨی مرضی تے او آواز نہیں کیچ کریندا۔ جیلے کیچ کریندا تاں ویڈیو وچ ہی آواز شو تھیندی ہے، جیلے کیچ نہیں کریندا تاں ویڈیو وچ ہی آواز نہیں سݨائی ݙیندی۔ تے ہݨ اوں ݙٹھے نا، اوں آکھیا یار جیلی، مطلب اتوں جیلی آئی کھڑی ہے، سوراخ ہی بند ہے۔ اوں ولا اتوں پن نال سوراخ اوپن کیتے، کھولیا اوکوں، تے اوں آکھیا ہݨ چیک کر ایکوں۔ میں آکھیا چلو میں حالی چیک نہیں کر سکدا، جلدی اچ ہم لڳا آیاں۔ میں آکھیا ہݨ میں ویڈیو بݨیساں اور میرے ویورز میکوں ݙسیسن کہ ہݨ ٹھیک ہے یا کائنا، آواز کتھائیں کوئی باندھی اٹھدی تاں نہیں پئی، ایں طرح دا سین۔ تے میں ولا ہک خود چیک وی کرینداں۔ تے میں چیک تھوڑا جیہا میں بݨا کے چیک کیتی ہے تے مسئلہ ہے ہی کوئی نہ۔ تے یار یقین کرو میں اتنا خوش تھیا کھڑا نا، او جو ہے کہ نا، آج اتنی خوشی ملی ہے مجھے، ایسا لگتا ہے میں ہواؤں میں ہوں، میݙے پیر زمین تے نہیں لڳدے۔ بس اڄ میݙا ایہو حال ہے، یقین کرو میں موبائل وٹاوݨ تے کھڑا ہم تھیا کہ یار میں کہ اوریجنل کیمرے نال تاں میں ویڈیو بݨا نہیں سڳدا، جتھاں ویندا ݙو بندے ٻہندا میں کیمرہ اوپن کریندا، کینڈی کیمرہ میکوں اوپن کرݨا پوندے۔ لوک آہدن یار رکھی آئی فون ودے توں کیمرہ توں کینڈی اوپن کریندے، تاں عجیب جیہاں فیل تھیندا، ہک انسلٹ جی تھیندی ہے میݙی۔ میں موبائل وٹاوݨ تے سوچی ودا ہم بھئی موبائل چینج کریندا، لیکن ہݨ موبائل میں چینج نہیں کریندا، کیونکہ میرے موبائل دا جیڑھا مسئلہ ہے او تاں حل تھی ڳئے۔ ٻئے موبائل وچ وی ایہو چیز مطلب میں کم کرݨے، ویڈیو بݨاوݨی ہے، اوہو رزلٹ میکوں ایں موبائل وچ ملدا پئے۔ تاں اڄ ٻہوں ہی یار، ٻہوں ہی دل خوش تھیا کھڑے۔ شکر ہے میرا ٻہوں وݙا یار مسئلہ بݨیا کھڑا، ٻہوں ٹینشن ہے میکوں ایندی وجہ کولوں، او مسئلہ حل تھی ڳیا۔ اللہ دا ٻہوں ٻہوں شکر ہے۔ اور اوندے نال نال ہک ٻئی خوشی وی جیڑھی ڈاکٹر صاحب ݙسے کہ ہانیہ دی طبیعت بالکل پہلے کولوں ٻہوں کافی ٹھیک تھی چکی ہے۔ ٻہوں ہی یار اڄ دل خوش تھیا ودے۔ فائنلی ویورز، ٹائم تقریباً تھیندا پئے وے 12:30 دا۔ تے جیڑھی کل ویڈیو اپلوڈ کرݨی ہے، او میں ایڈٹ کر کے ہݨ سیونگ تے لئی ہے۔ تے ہݨ پیاں سمدا۔ تے میں کہ اتھائیں اپݨے ویورز کوں اللہ حافظ آکھاں چا، ویڈیو دا اینڈ کراں چا۔ ویڈیو چنڳی لڳی ہے تے چینل کوں ضرور ضرور سبسکرائب کرو چا۔ تے میکوں ݙیو اجازت، ملسوں انشاءاللہ ول سویرے نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔